السلام عليكم. راح نشوفو كيفاه ننستاليو لو لوجيسيال جيماغ لا فيرسيون 1.0.6 اللي تلقاوها في تيليشارجمون تاع السيت glog-construim.com. بون بريميرمون راح يكون عندكم ابري تيليشارجمون راح يكون عندكم الدوسي هذا ايماج سيدال. ابري ليكستراكسيون تاع دوسيي بون دوبل كليك دير اكسترار تو و تكستراكتيه في لو سي في سي دو بوين ريبرتوار. اون فوا اكستراكتي تحل هاد الدوسيي تلقى اوراكل جي 10 اكسبريس اديشن وتلقى le GDK وتلقى le Java Runtime Environment. بريميرمون تحل هذا how to install تنستالي اوراكل هذا الاول. راح في الانستالاسيون تاعو راح يدوموندي عليكم تنسيري مود باس. لو مود باس تكتب امين او مينيسكول كيما هكا. من بعد كي تكمل الانستالاسيون تاع اوراكل تنستالي لو GDK ومن بعد بون مادام دير ليكستراكسيون في دوسيي سي ما كان لا تزيد كوبي لو دوسيي ايماج سيدال في لو سي. الا كان نتا درت ليكستراكسيون في ان اوتر ريبرتوار لازم دير تهز لو دوسيي ايماج سيدال ديرو كوبي كولي في السي. من بعد لونسي لابليكاسيون جيماغ لا فيرسيون 1.0.6. بون هاي هنا فوالا هي كي تلقاها ما طفيشاتش دير اوفرير افيك وتخير جافا تيان بلاتفورم. اون فوا ديرها مره تولي دوبل كليك تتحل لابليكاسيون. كي تحل لابليكاسيون في الاول راح يجيك انفويي لا كلي او كرياتور دي سيستم في النيميرو هذا دير اوكي. هذه لا كلي اللي راهي هنا تبعتها للنيميرو هذاك ولا تهز ديريكتومون تهز لو نيميرو هذا تبعتو لادريس ايميل وتبعت معاه لو ريسو دو فيرسمون تاع البايمون تاع لو لوجيسيال. بون انا عندي لا كلي هنا جوست اون سكوند. بون شاك اورديناتور عنده اون كلي تاعو باسكو لو كود هذاك اللي تبعتو en réalité c'est le code اللي تبعتو c'est le numéro de série تاع la carte réseau تاعك. bon je viens insérer ma clé activer. ok bon système activé. merci de nous avoir fait confiance. une fois يتلونسا le système اول حاجه ديرها هي la création تاع la base de données. base de données déjà créée parce que انا déjà j'ai créé la base de données تاعي donc qui يعد qui te lance le système il faut déjà créer la base de données. ولا تكليكي هنا c'est la même chose. هنا base de données déjà créée انا عندي déjà la base de données. bon نشوفوا لي زيسباس اللي كاينين. هذا ليسباس دو كونسلطاسيون هذا ما تقدرش تعرف الخدمه به حتى ننسيريو quelques articles. عندنا هنا l'espace de recherche تقدر تريشيرشي par référence ولا بديزينياسيون تاع l'article ولا la quantité entre telle et telle quantité supposons entre 0 et 1 plutôt et 10 0 10 et 100 la quantité اللي عندي في الستوك. هنا la mise à jour اللي فيها les opérations تاعنا la vente crédit achat. هنا تحط لا ريفيرونس دير فاليدي ولا تحط لا ريفيرونس ديريكتومون تخرج تكليكي عليها هنا دير لوبيراسيون فونت ولا شا ولا كريدي. هنا عندك ليستوريك تاع الكريدي وتاني عندك لي زوبيراسيون سور لو كريدي زعما واحد خلص فيرسا ولا زاد دا كريدي ولا. هنا عندك ليستوريك تاع لي زاشا و لي فونت وهنا عندك لي ستاتيستيك تاعك واش عندك في الماغازان واش بعت واش شريت والبينيفيس او شيفر دافير بينيفيس بروت. بون نشوفو كيفاه ناجوتيو ان ارتيكل. كي نروح ناجوتيو ارتيكل سوا نجيو اجوتي دون لا باز دوني سوا نجيو ديريكتومون هنا اجوتي دون لا باز دوني. فوالا هذا ارتيكل جامي شريناه جامي شفناه لكن راح الارتيكل راح نعاودو نشريوه وهو اكزيستي ديجا عندنا تسمى شريناه ديجا من قبل. تروح ديريكتومون ميز اجور تكتب هنا لا ريفيرونس تاعو دير بلوس برك اي سي لو بري تاني قاعد كيما راهو سينو
لازم ندير موديفيكاسيون تاع الارتيكل دوك نشوفوها كيف نديرها. Bon, la première chose à faire est d'ajouter un ensemble aux articles. Supposons l'ensemble ampoule. Confirmation, ok. Voilà, après je l'ensemble là. La référence, supposons H1. Ampoule. La désignation H1. 12 volts. La quantité, supposons Chirina H1. quantité d'alerte 5 تسمى كيقعدو 5 لو سيستم يقول لي بلي قريب يفضوا لي زامبول تاع H1. بري داشا مثال 50 دينار و بري دو فونت 120 دينار. فورنيسور ميناساج مثال كونفيرمي اوكي. هنا الا كان حبيت تزيد ان ايماج لارتيكل نو. بون راح نزيدو اون اوتر امبول مثال H2 24 volts. 24 volts. La quantité, supposons 15. Quantité d'alerte 4. Prix d'achat 70 dinars. Prix de vente 150 dinars. On a le même fournisseur. Confirmé. Ok. Bon. Supposons on va un autre ensemble. C'est mieux. Roulement. Roulement, confirmé, ok. Ajouter un nouveau roulement. Supposons la référence TO12 x 5 x 12 x 10 x 5 SNR. هنا نكتب roulement SNR Peugeot. Supposons la quantité, supposons 5, quantité d'alerte 1, تقدر دير 0 même la quantité d'alerte. Prix d'achat 60 000, prix de vente 100 000, 10 000 plutôt. Mais la servette confirmé, ok. Non, supposons راح نديرو un autre 24 18 5 SNR. Bon, King Long. Quantité 10. Quantité alerte 5. Prix d'achat 5000. Prix de vente 12 000. Confirmé, ok. Non. Bon, maintenant on a effectué l'ajout de quelques articles. Donc si on cherche par référence, automatiquement راح نلقاو كنكتبو مثال H1 voilà هاي تخرج لامبول تكليكي عليها يخرج لك ليزانفورماسيون etc. بون في لا كونسلطاسيون في الاول كيعود لو لوجيسيال ابري لانسيرسيون تاعو نوفو لي زارتيكل ما يخرجوش هنا في الماغازان حتى تعاود في لا فاي دو ماغازان بليتو تعاود تقفل لابليكاسيون تعاود تحلها باش تافيشاو. بون